السلام علیکم ویور، میں ہاں تہاݙا اپݨا محمد موسیٰ موہاݨہ۔ تساں ݙیہدے پیو یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ ویور، اے اساں بطخاں کوہیندے پیوں۔ اڄ میرا کزن، میرا مسات راجن پور اتھیں مٹھݨ کوٹ میں کنے آمدے پن، میرے مہمان تھیندے پن۔ تے ہوندے واسطے اپݨا جیڑھا مرغے کوں تکبیر ݙیندے پیوں، اپݨا بطخے کوں تکبیر ݙیندے پیوں۔ تے میرا چینل سبسکرائب نہیں کیتا تے مہربانی کر تے میرا چینل سبسکرائب کر گھنو، کیونکہ میں اپݨا تہاݙا سرائیکی بھراواں دا، وسدے رہو، حیاتی ہووے، خیر ہووے دا۔ ویڈیو فل واچ کیتی کرو دا، مہربانی ہوسی تساں بھراواں دی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ ویور، بطخاں کوں کٹھے سے، مہمان آندا پیا، بطخے دی بھاڄی کھویسوں۔ میرا مسات آندا پیا شبیر، راجن پور کنے۔ ویور، ماشاءاللہ بطخاں کوہ ڳھدے سے۔ اے بطخے دے ٻوٹے ہن۔ ہک لت اے ہے بطخے دی، ٻی لت اے ہے۔ ݙو لتاں بطخے دیاں۔ ماشاءاللہ صاف بھاڄی ہے۔ ہاں، ماشاءاللہ، او ایویں سمجھو سئیں، اللہ تعالیٰ بھلا کرے۔ 2 لکھ، 2 لکھ روپے جو۔ ہݨ پتہ لڳا۔ پٹھا خیر ہے۔ یوٹیوب تے ویسو۔ کراچی وچ ݙٹھے ویڈیو؟ میں کہا جیڑھے پٹھیاں تے چاہ پیندے ٻیٹھوں۔